اڄ رات پروگرام آ، ان جو بندوبست توهان کي ڪرڻو آ. جي سائين، توهان بي فڪر ٿيو، ائين ئي ٿيندو. ڪا به گڙٻڙ ٿيڻ نه گهرجي، سمجهي ويو؟ جي سائين. چئني پاسي نگاهه رکجو. مون ٻڌو آ ته منهنجو پاليل ڪتو عارف حسين شاهه منهنجي ئي خلاف استعمال ڪندو. جي سائين، توهان بي فڪر ٿي وڃو، جيڪڏهن غلطي سان به ڪو آيو ته زنده واپس نه ويندو. هم، ٺيڪ آ، توهان وڃو. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.